عمر رضی اللہ عنہما آنا روایت ہے جو فرمے بیدہ رسول اللہ مبرک فرمے لی ممیر تو ان مقاتل الناس ماتا حکم شویدہ جیسا خلق سرا جنگ ہو ممیر تو امیر سلمی جی ماتا عمر شویدہ مجھول سے لے ہوئے لازم فیل مالی کیا نبی علیہ السلام دامت تو کہی اِنی عمرنی اللہ ان اقاتل الناس ماتا خدای پر عمر کرے الناس خلق سر جب نو خلق نے چھوٹ پورے دی خبریں ہی دو بعد عمر شویدہ جیسا کی تعلق میں دی خلق سر آتے ہیں شویدہ مرتا جدی اقرار ہوگی اللہ الہ الا اللہ نشتہ مادود الا اللہ غیر دی اللہ نبوان محمد اور بے شکہ محمد علیہ السلام رسول اللہ رسول اللہ دا وَيُقِيمُ الصَّلَاةَ وَيُؤْتِي الزَّكَاةَ وَيُؤْتِي الزَّكَاةَ وَزَكَاةَ بِهِ فَإِذَا فَغَلُوا ذَلِكَ زَوْجُ دِفِيد ہوتی ہے مشکور مشکور فیل ہوتی ہے مشکور ہوتی ہے اقرار یہ شہادت ہے اللہ اور دعا و سرا عمل شروع اقامت الصلاة اور بن پکی اطاعت الزکاة فَإِذَا فَغَلُوا ذَلِكَ سوقت دفیل ہوتی ہے اقرار مشکور تو عصم منی دیما اوہم نو محفوظ کردو دوی عصم دی محفوظ کردی منی دیما اوہم منی اخبری و اموالا اوہمالو نخبر و اخبری منی محفوظی سے اوہمالو نخبری ایلن بی حقی علیہ السلام مگر پر سبب دیا کہ اسلام آم کم لگے جی اسلام اجازت کردے دا لہذا اگر دیکی وید محفوظ ہے ندا مثلا کے دور پر خستان قتل عمدی ہو قتل عمد ہی کردے گا قصاص پرستے ہیں کاؤلیہو دی مقبول افہ ونگڑا نو قصاص دا حق اسلام دا اسلام دا حق برکڑے یادی شدہ صلی اللہ زنائے وقت اللہ اسلام دا حق برکڑے جی رجب ہی گئی رجب گئی حق اسلام مثلاً کی طور پر شریعت دا حق برکڑے و صلی اللہ خلائے وقت اللہ بے قدری عرشت درائے کم اس کم دست دی رہنو لہٰذا اگر پراؤں کم دادا جتنا لاس کٹ گئی غیر شدی شدہ دا زنہ اکڑلا یا پو دسی خزدہ جی آغا پک دمناوا تحمد پوالا گولو غیر شدی شدہ دا لہٰذا اگر دا کوڑی ویر کئی سال آم پک دمنی خزی بنی پک دمن سنی بنی تحمد زنہ لگوالے او اللہ گوانی پیش نکلن حتی کوڑی ویر دا حق اسلام اللہ بے حق اسلام مگر بھاگ دی اسلام سرا بل آغا سرائدہ چھے مرتد سلو علیہ عزم باللہ اسلام نے رو گردنی راز وقت لو تو شریعتی دلیل سے ٹیم ویر کہ کدھا فور فکر ہو دی رہا اسلام ترہا لیکن کچھلی دلیل سے تیری سے او دے اسلام ترہا نہ ہو بس بے قدر دم با خودم بلونہ بلونہ ہے تو چھوڑ لو اللہ بے حق اسلام مگر بھاگ اسلام یعنی کہ اسلام کی مبحق ورکڑے بیوینا مال محفوظ ندی وحساب ہم علاللہ او دیدئی حساب دفع اللہ منی مپٹو خبر ہوگی مانا دادا جی با سیری دا غشینا مکار دی دا سیری راڑی بھی اس پٹی خبری اللہ سرے دی حساب ہم علاللہ فیما یسکرون حساب دیدئی با اللہ منی با غشینا جی مپٹ ہے اس کا پٹ بڑھو نہ گئی پٹ کو پریز لکی اسے دا کھری ہے اقرار اس طرح یاد امول میں مسلمان میں مسلمان پٹو عمالوں سے اور مجھنی ہوئے اللہ سلطہ صحابہ ملاللہ اللہ انہ مسلمان مگر بشکا امام مسلم رحمہ اللہ لم یذکر اغنہ ذکر کرے اللہ بحق الاسلام تبی حق اسلام بکی اغنہ ذکر کرے بنو رہا خبری ذکر کری جاتو از ممینی دفاع موپنو وائساب ملاللہ اللہ بحق الاسلام حدیث منہ نے ذاکر دا اس خبر رہا امیر کو انہوں قاتل اپنے بات آمد شبہ چکزا خط اس رہا چاہتا خط تا جدا چاہتا اسلام جو زہر من اشکال پیدا شکی رہی ادھی خدا مہر کو جانا چاہیے حفاظت پر بس صرف اسلام ادھی وینہ اور جدا مان کی محفوظ گردی دے پر صرف اسلام ہے حالان کی اسلام کی خجزیاں کے ذریعے ایک زمیدہ کہ مسلمانانوں بلدستی قبول اکڑا
چکلا عمر دستیو غلبای عمر اللہ بکیدا آئیتا سیما ٹکس مل گئی میرے ایمان مفروض دا مدرکی جانی اللہ مفروض داگرانی کلا کلا سرخ ہوگی یہ کفار سلام چکی دا معاہدہ یہ نو معاہد چکلا سرخ دی ہوگی اللہ دے چاہ سر کفار سلام نو اما معاہدین دی نو معاہدین بامن شو مالی مفروض دا جانی حالانکہ دی حدیث کی ادارہ گرہا کہ مد امر شوئے چیزا مخلق اسر جنگ کون کون حد تا چیز سلام کرتے گاس یہ نوہ بل اتلیا کرتے بے حفاظت او دی امن دی وینی او دی چالے پار مسیر بھی سلام کرتے آگے نے مجھت جو بات اوان جواب دادا چی ان اقاتل الناس چی دل دے کم الناس ذکر دادا علی برمی اہدی دی او دینا مرادو جزیرت العرب اور جزیرت العرب ہماری کی بس لگاؤں کا اما الاسلام و اما السید یا وہ اسلام کی یہ تو ہے یہ برگا رہا ہے نو دیوہ خاص خلق ہے تو اہم جو ہم کہتے ہیں جیدہ دے کہ الناس نمورد عرب دے وہ البتا مغاہد تصل موحدہ وقت زیمی اتاب دستی ہوں منہ دے دنر مستثنائی دے تخصیص ہوئی نو مانا دارے ہوئے دارے کہ نسخ و عام دا خود دعا فردت موحد موحدہ دا سرکڑی دا او یا زمین تا پند دستیب کبود کڑی دا تا تا زمان او ٹکس دیر گئی نو آگا دی دا کہ الناس تے عام نو دارے دی دی عام مخصوص من حلباز دا مخصوص من حلباز دا اپنا دلو بار اکو مصر مولو رو پکا دی چی زمین ای موحد دی بیوا کر دو جواب دریم جواب دادا چی دل دے ما تا امر شوئے دا ان اقاتل الناس چیز خرم اس رجل کو وہ حتی یہ شہدو دے کہ تلویل کیوں پچھا گی وہ غائی کی حتی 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 وہ شہدو رہ گلے حتی یستسلیمو و یسلیمو استسلام ہو کی یا اسلام رہ اس اسلام دا مانا تھا چیز مسلمانان غلبہ قبولت او دا بقیدہ ٹکس ویدی او دی جن مقصد ہم دکھاؤں اغلاء کلمت اللہ چیدی اللہ دین بلند چی اللہ کلمہ بلند چی اللہ کلمہ بلند چی جنہا جی کفار ہوئی دا غلبہ بلند چی تو حتی استسلیمو حتی چی دوی استسلام کو کی مانا دا چی غلبہ نے مسلمانو تسلیم دی یہ دی سر بخم ہونا تا تا بس تسلیم چی تجزی ہوگی بہبری دی آو یا سنی ہوگی اسلام رہا نو بس کچیری اسلام میرا رہا نو بیان کی کتا اس اسلام میں وقت بیان کی کتا تکا اس اسلام کی معاہد ہم رہا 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 او اس اسلام کی زیمی ہم رہا رہا رجی دی وجہ نلے آزا پھر تو ماتا ہمار شوئے ہر مقاتل ناس جیسا خرم سکتا ترے جو اپنے مقاتل اسلام وزیم سکتا خط ایشد اقرار مراد اقرار پہ دخبر ہے کہ معبود صرف اللہ بل لیک دے بدت نفس دار اور محمد علیہ السلام دے اللہ رسول یاد آدھی دے شہادتین تغدورہ شہادتین اس مسئلہ دار سکتا یو سڑی شہادت دے کلیمی ہوئی نبازہ مسلمان پر نسلہ مسلمان پر سڑکی تصدیق نشتا اکبر سر اتر روشتا خلا سنے در کہ سڑکی تصدیق وہ وجب اقرار نو دا مسلمان انت اللہ ہم دا مسلمان انت نا ہم دا اللہ منا مسلمان مشکو دا مسلمان لیکن کچیر وجب ایمان رارو خب سڑکی تصدیق نو نو مجھ پنیز نو مسلمان بی لیکن اللہ منا مسلمان نا اگر پڑھ کر دکھو تو زندگ سے زندگ ایدہ زہری مسلمان دا یک بلی اسلام زندگ آگے کستے یو زہر علیہ السلام و یک تن الکوپر ایدہ اسلام کو زہری کوپر پٹے دا زندگ دے دیئے لیشی ایدہ اسلام قبول دے سکتے زہری کی کرا لکھڑا دا اور سلام اپا زہر مرکر
خدا مسلمان کر پاتې شو باتیں کې تصدیق نشته نو باتیں قلب باتیں کې امام مالک رحمت الله علیه فرمایلی دي چې زندګ توبه قبول نه ده زندګ توبه نه ده څنګه دا فرډی ده زره یو خبره وسره کې پټه پرې دی یو له زندګ توبه غیره دا مسله ته نه ورغله دویمه خبره دا ده چې دې حدیث کې په دې باندې دلالت شو چې شرط صحت اسلام دې پر اے شرط اجرا دے احکام دے پر اقرار ضروری ہے ادیش ابولا دا غیر تصدیق قلبی ایمان دا یاد ہے اقرار لسانی شرط اجرا دے احکام دا یاد ہے رسول کے تصدیق بھی نو مومن شو اجرا دے احکام دے پر اقرار لسانی ہوگا نو دا شرط شو دے پر دے چا اے صحت اسلام دے پر جی صحت اسلام دا نبو دنیا کی مرد پیلی احکام و اجرا در باندې کې غوښتنې پر اعتراض یې سړي شرط خدای یې شرط کتاب دی درېمه مسله ته نظر یو درته چې کامل ایمان کې عمل د خیر دی حد یقیم الصلاة و یؤد الزکاة عمل څه دی دا هغه اعمال په دې خبرې ته لړل کوو چې کامل ایمان کې د خیر دی سره په دې کې په دې کې عمل هم دی عمل دې یې ځان دې باندې وکړي اور بتا صبر میں بلا مسئلہ تے نہ ہوئے چلا چھ کو سڑائی چھ بد غدی دا اہل بیت خو لا ہو بڑے تکفیر ہو کے پیسے دے دا لگا مرجیا مرجیا دی کہ بس ایمان تیرا ڈو لہذا کونا مراد تا سر نہ دی لگا چھ کی دی کفر سرا نیک اعمال مفید نہیں اعمال چھٹ تا مرجیا مرجیا دی ارجاء دا ارجائے پیچھے چھوڑ دا تو اعمال چھٹ دا پیچھ دے تو مرجعات آلی بدغی لہذا دی آلی بدغ بنے کاغا مرجی او کاغا کرمیو کاغا مغتزلہ دی لہذا تکفیر کفر فتوہ پا دی منی آلی سنت و جماعت دے لے آلو ہوای ہو دی دینا پتا والا گی دارا لہذا کبیر میں دی آلی بدغ دی دینا دا بات منا دی لہذا دیتا حتى جديك ويوت قال لا إله إلا الله وأن محمد رسول الله ويقيم الصلاة ويؤتي الزكاة سري زرعة الكويت سؤال مبادر فينا شهادتين ذكر شو ويما خبر ذاك إقام الصلاة وإتى الزكاة تدور ما ذكر شو أنا لقي صيام رمضان دا إسلام كمين إسلام تخدم دخل جروجا يسوع رمضان او بل يحج البيت بيت راس البيت انا اللي رجع تشيك اغيري برا ورا قوه توفيات يا وانت وجي دا كلي دا جدا اختصار من الرميدا رميدا دا اختصار كل دي سيكي دائم جو اب جاتا كلي دا جدا اغا دور وكبو جي رجي او دي حج فرزيت نور علي جدي دي وجنا غازة كلي دریم ته وی چې دا بین کړی دا چې مقصد دی نبی علیہ السلام دی حدیث کې هي تمام او ارکان بیان نه دا صرف دی مسلمان علامه وي هغه مسلمان علامه دی چې مسلمان به نه دی غیر مسلمان په دی ورته دا د اقرار هم شته ور سره او سره باندې وزر یې باندې کوي چې ټول ذکر کول زوري چاله درې چرورم جواب دا وکي چې کله چې شهادتین پکې راغله نو په شهادتین کې شهادت په بچا باندې پر سنت محمد علی صلوات و سلام باندې او تم سره د دې شهادت محمد علی سلام باندې تصدیق دې کړه نو تصدیق کوم چې دې دې بچو ابي نبی صلی الله علیه وسلم نبی علی صلوات و سلام چې څومره تر تل پیړي ټول باندې دې دې نو کې رجوع وکړه او کې حاج وکړه اکثر اصل دا تصدیق به جمیع مجا ابی نبی صلی اللہ علیہ وسلم و نبی علیہ السلام تصدیق نو پر طول ابو احکامات جو کہ نبی علیہ السلام نے تل کری تھی اگے تصدیق ہوئی باقی روزہ ہو جائے بس پنجا مت ہو جیتا تو ایسے لہذا دل سے کہ ذکر کر شہادت ہے ذکر تو کر لے سے
عادتیں بھول جاتے ہیں. آج بھی کوئی مشورہ بل بدنی بجاتے بل بلی بجاتے بدنی بجا تو کسی کو روزان بدنی بجا تو وہ اہم نموز ہو لیکن کہ جسی خسری دی نصیحت تھا على سر تعلق دیر سے اتو مجھے وجہ نہ نموز ذکر کو روزہ پر ہے تو زکات زکات ذکر کو زکات بدی کیو دے ذکر کو حج کو بلی بدنی جوڑو کے نا یا حج بدنی بدنی تھوڑا ذکر کو نا کہ بڑی مہان ہے روزہ پر ہے ارے مری تو دو ایک کتاب بھائی صاحب فقط گزارے کا سو وقت جدا کا خلق کافر ہوتا انا دار جی شہادتے نے مکی مال ہو گی اسم مومن دئی مفوس کر لدی مون کے دفاع محبنی بھی نہیں ہوا مال محبن بن گا اے نبی حق علیہ السلام میں نسبت کرے مگر پاک کے اسلام ہر کے اسلام دا مطلب ہے کہ اسلام کی جسد کرے گا کہ دل کے قتل کی کسے دم کنا کرے سے آوا حساب علی اللہ حساب دے دے پر اللہ بنے دا اللہ بنے مطلب ہے کہ خبر دی پٹی شوری لہذا علی کے حساب کو اللہ بنے پورا زہر دے زہر ایمان نوڑے دا پٹی خبر ہی پٹی مطلب بات اولا کہ دلہ جی اصل نا دری شہادتے مصر دیرے عمالو کی مون سے گئے نوالو جی مون دیر اہمیت ہے اسلام آہم دو دیو جنا علماء کرامی کہ نمون جا پیڑ دو ریا بھی پیڑ دو لے ایک مدی بنیاد جی نمون دی فرضیت کا علم دا نمون پسی استحضا کے انا ہوں کا پیر دا سکتا ہوں شکتا بابا خدا او کہ سڑے مجھ پیڑ دے سستائی کو بنیاد حضر شرگی نسلا آم مدنی مجھ پیڑ دو آر باتان مجھ پیڑ دو گنا گڑی نو آئیمو بگی اختلاف امام احمد ابن حنبل اسحاق ابن راوی امام اوزعی اوی لیاز دا سڑے جن موز کستن پریر دے اسلام کی حساب سے واجب القتل قتل کی جگہ مرتب بدل گئی امام شفیع رحمتہ اللہ علیہ اب اوی لیاز جزائے قتل دے یعنی مستحق دے قتل دا خب دی بنیاد نا کی مرتب دا بلکہ بدوی بنیاد کی فاسق دا مستحق دے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ چې قتل مسئلے کې غنا یې کبیره کې ده البته اسلامي حکومت ته پکار ده چې د جیل ته وځي اور منصب پټي پر ته کوڑی ویل کې شاید چې د منصب حاجی جوشي او چې موږ ته کوم کوم بس پری تر څو پر ته باندې وسې دې درځي په چیرې ته به وبس او یا پټ شي کې ته به مې سره پرې ده چې به زموږ کو قتل کوایم او اهمیت دې ته بس چا حضرت انس رضی اللہ عنہ روایت انہو قال فرمائی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لمن صلی اللہ صلی اللہ علیہ وسلم شوق چی مجھ گئی پوشان دن دی مجھا واستقبال کبرتنا او استقبال گئی کبری دی مجھتا واکر زبی خدنا او دے خوری مجھا زبی حام فذالک المسلم اللذی ویدا مسلمان افدا دہو ذمت اللہ و ذمت رسولی چیدتا سمت علا امن دے خدای دا و ذمت رسولی او امن دے رسولی علا دا منا دے اللہ امان کرا او دے پیغمبر علیہ السلام امان کرا او اس چاہتا اللہ امان او دے پیغمبر امان حاصل شوئی وی نو بل چک دے چا حق لری چی آگا دے اللہ امان ختمی او پیغمبر سن لہذا نو فلا تخفر فلا تخفر اللہ اخفر یخفر اخفر خیانتی فلا تخفر اللہ بی سمتی تاسو خیانت ما کوئی دی اللہ رب رضا سر بی سمتی پا امان دے اللہ کی اللہ چاہتا امان ورکڑے تا ساکتا چی اللہ امان ختم اس پر قتل گئے شریدہ مسئلہ کے دوپا دیا امان میں لاؤ شو یہ جماعت امام طرف نا جو چی امان ہو تو ورکڑے لے شو جماعت امام طرف نا وہ سغایا راہ لو اگر کس نا امان ہو بلکہ سرہ ہو او ساکتا سے بھی امانی ختم بھئی چاہ امان ورکڑے دا گا بس موار دا بچہ سیلو جنو خدم دل دا کی دا دری شیل دی دری امان شادتے نہیں دیتے دل دے کے مقصد دادا جی اصل نہ پہچان دا اہل کتاب ہو دی مسلمان
پہچان دے علی کتاب او دے چاہتے مسلمان آپ دو دو علم و سرانا سگر جی مجھ اگرین کورو کوئی مجھ منے نہ یا خدا ہو جی چونکہ اگرین کتاب او اونس کورو بین زمن زنے نہ کورو تو ایم خبر دا جی اب اونسی کورو خورو کوئی پکے نہ کورو آئے اون پتہ کی رکو ابو بین زمن زنے دیو جنا سوالا سوالا تنا سوالا تنا من سوال بینس غیر خفیز دا من سوالا سوالا تنا سمانا تنا من سوالا کا سوالا تنا آقا زب جا غد موز کئی موش دل منزا پرشان ای موش دیو جنا دائی سکر جدی موز کولو خوی موش کولو اوز نورستو وستک بنا کی بلا تنا جن موز کئی خوی موش کولو کی بلی دکی بزکر کون چا سوالا کرے استقبال دکی بلا خوی دکی او مشغول وخت چې مونږ ګورو کبلې ته پوښتنه نه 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 واستک بلا کبلا ته نه بل دا فرق یو کړل دې مؤمنان او دغه کتابو یاز احمد او دې استقبال دې مونږ کبلې ته نه کوو څنګه چې يهوديان چې دا غي بیت المقدس کې یو صخره یو کړو هغه ته به مونږ کوو او ار پی سی ار غي بیت المقدس مشرق کې شرقي جنب چاندې سال صلوات و سلام مولد هغه ته به مخ کوو په منځ کې یموش کبلی ته مخ دیو جنا بل خبر یو دوست استقبال کبلی ته نه او د استقبال کی کبلی ته نه یوه کبلی ته مخ کی مشکل دی وا اکل زبیغه ته نه او د دې کول سم به خاب نه خوړل نه ونه زبیغه ور نه کړی زبیغه وا اکل زبیغه ته نه او خری زبیغه دی مزا مسالک المسبدا مسلم اسلام یعنی مسلمان پہچان دا درش یعنی کتاب مطلب بیتا نا دا چھے ایک شہادتیں نہیں مشکل ہوگی کہ انہیں شہادتیں نہیں دیسے چھے موز قبر سے دیسے تو مجھے جی اصل مطلب دل دے کہ فرد تب انہوں میں دے مسلمانان والے کتاب دے وہ فرد کو دل خود اور یوں ذکر کو عبادت جس والا سوالا دے تو اے میں ذکر کو دیر ظاہر دیا کہ نہ جس تک بنا کبلے دے لیکن ازانا خالد موز ہونے پر لدے وہ کبلہ آر چک بھی اڈیرا ظاہر عام عبادت استقبال کی تو دعائے کی عبادت کی بھی رہی ہے اور جو دریا اکل زبی خطانا دے ذکر کو دی معاشرت کی کبھی رہنا لہذا خبر کو بیٹھ کی زندگی دی رہی ہے تے بھی مجھ زبی خوری کو بتا سبھی ہم تے معاشرت کی کبھی رہنا یہ دی ہونا تے ذکر کو دی سر فرق دی مسلمان کو دی غیر مسلمان کی اس کا ساتھ دریا چاہ رہی پکی ہوئی ایمو کو نی مجھے کہو رہا کبلی دی مجھتے مخ او دا غران کې د زبې خالي مړ په پاس پاس راځي کوم څه ادم مسلمان لږه تر څه دی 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 شو نو تخصیص دلته کې ذکر شو په دې باندې یا دا ول تخصیص د زمانه دی نبی علیه السلام کې اوس نه دا هغه زمانه کې دا خبره هغه زمانه یا دا هغه زمانه کې چې تاسو کوم جوړه کوو چا چې مشکل نه تبخ کوو چاہاں جی مجھ زبیخہ خوراقہ مسلمان لیکن اوز بدا چونی چاری کہی کہ وہ مسلمان ہے تکہ کہی دیئے نہیں کہی دیئے نہیں زبودہ چاری کون مجھے جی نا دا کسی ہو سر زیادہ یاد لارا لہذا دا چاری ہم کہی چی مجھ کو نمجھ کو کہی کبلے دی مجھ تکو ہم مخ کہی نگارا کہ زبیخہ دی مجھ کو خوری ورسرا ضروریات دی دین نمو منکیر نمی ضروریات دی دین نمو منکیر نمی اور ضروریات دی دین جدی ضروریات دین اگر چی دیئے لیجی اگر حکم دیئے چی آغا قدغی سنی قدغی یو دلالت او قدغی یو سنی والفاظ دیگر چی متوتر سنی کہ دیئے نی دیازا آغا دا نظر یا نظر چلتا نفا دولا کہ دلالت چی کہ دیئے نی دا رہی نظر میلے آغا دی نبی علیہ السلام ای ختم نبوت کا ایر نظر او دا مسئلہ متوتر سنی قرآن حدیث مش قرآن تو تیرا اس سے ختم کرنے کو دے دی گئی دی وجہ نا لہذا کہ دی دی بدی بنی ضروریات دین نہ بنی عزو کی ضروریات دین نہ بنی اگر زمانے کے دا خبر ہوا چھتا دریش شہید نا نبی علیہ السلام سوک چی کئی دا مسلمان دا خدا غطا ورگی دریش چاری بیش چاکا ولی اوز دا ورگی صرف دو ایک دیمانش دا ورسرا ورسرا خدا ہم یاد لاری چلی آزا ضروریات دین کو بنی کہ ضروریات دین کی نہیں صرف خدا شوید بنی زمان
جائے بس مجھ کہوں گا مجھ گئی آتے کہ عمل ایک کپر نہ پر تاکہ دے ایک کپر نہ ڈکے در مجھ سے پیدا ہے یہ مجھ کبلی تمک گئی لیکن کبلی اخترام ہے مجھ سے نسکر لہذا دیو اینا سرے دینے میں ذالک المسلم بدا مسلمان اگد اللہ زمت اللہ جدہ دے پرے علا امد دا وزمت رسولی دے پیغمبر دے علا امد دا اغزمان دا فلا تغفر اللہ نتاس و خیانت مکہ ہوئی دی اللہ رب العزت صرف فی زمت دی تبزمی کی یا رب امد کی تاس و خیانت مکہ روار بخاری کمان بخاری دیتا سر مسلا بس اللہ شکر اللہ دری علامات ذکر او یا نبی اسم زمانی پڑھ جاتا ارے سمجھ تریمت توجی دادا چی چون ایموش کنی موش گئی نو موحید نی یادا موحید خبر کنی موحید کی دادا رکھتا مو کنی منزو کول ایموش کنی موش گئی کبری تا مخ گئی سبی خدی مدو موحید لیکن مخشی مینس کنی نو چی آر کل ادا موحید شو نو شہادت دیر زکر کن دا کنی شہادت مجھا دی پر موحید نی نبی او کبیر دی پر موحید خدا دا صرف پیچا دی کنی عن ابي هريره رضي الله عنه قال اتى اعرابي النبي صلى الله عليه وسلم فقال دلني على عمل اذا عملت دخلت الجنه قال تعبد الله ولا تشرك به شيئا وتقيم الصلاه المفروضه وتؤدي الزكاه المفروضه وتصوم رمضان قال والذي نفسي بيده لا ازيد على هذا شيئا ولا انقص منه فلما ولى قال النبي صلى الله عليه وسلم من صرفوا ان ينظر الى رجل من اهل الجنه فلينظر الى هذا متفق عليه. حسن ابو هريره بن روايه راوي فرمي حتى عربي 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 النبي عليه السلام تفقال وي فرمي دلني ما تدلت اريد ميوكا على عمل في عمل بني يسا عمل تنجو تسا عمل قوم دخلت الجنه بجنه تدخل شو جواب القوم زي جنه قال النبي عليه السلام فرمي لتعبد الله یا تعبد اللہ انہو قدر اللہ قدر عبادت دی اللہ رب عزت کو ولا تو شرک بھی شیع شرک ما جڑو دی اللہ سر ایچ شیع ایچ شیع دی اللہ سر شرک ہوا ما و تکیم سولا نوز قیم ہوا المکتوبہ غم جغم فرزید و تو دی زکاة المبروزہ ادا کا زکاة فرزید و تشم رمضان اور رجد رمضان ستا قال کفر میل جا والذی نفسی بیدی اگا سلیتی نبی علیہ السلام دکم رگلے ہو اگا پردوچی ہوئی قسم می دی په قصاد نفس بیا دی چې بارو دی هغه قبضه قدرت کې دا ازید ولا از شی ان ولا ان مسمن زتواله باندې کوم څه پدغه شی باندې هیڅ شی ولا ان مسمن کوم والے باندې کوم دی دینا کوم والے باندې خبر پکې وو تفصیل سے منا سره فلما ولا ارجل ذا سړی روان ولا من ادبر شای روان فلما ولا ارجل ذا عربی روان قال نبی صلی اللہ علیہ وسلم نبی اس کو فرمیلو من سر رو آغا سڑے جو خوش علی در رب یعنی در رب خوش علی کیا چاہی چاہے این ینظر الی رجلین دا خبر خوش علی کیا چاہی کہ دے نظر رو کی وہ سلیتا من آدھ جنتی علی یعنی دے ایسا جنتی میں وقت ہے من سر رو آغا سڑے جو خوش علی در رب این ینظر الی رجلین دے نظر رو کی وہ سلیتا من آل جنہ یا آل جنتنا نفن ینظر الی آغا نظر دیو کی دغی کاستا جدہ اوس روان دا جنتی خبر راغ لچا عطا عربی اولا خبر خدا جی عربی چھو دینا چھو کرا جا دادی سرے جی کرا مل مراد من العربی عربی نے مراد چھو مجھے کہ بچہ قوال بین یو قوال دادا جی دینا ابن متفق ابن متفق دویم احتمال لقیت ابن صبورا لقیت ابن صبورا دریم زمام ابن سغلبا زمام یا زمام زمام یا زمام زمام ابن سغلبا لہذا عربی نے بدلو کی مراد دا عربی رحم النبی علیہ الصلوۃ والسلام عربی
سريدا يعني مرة يدي سنة يو شيري سنة نتا يدي سنة رو نتا رام نتسيب فرمين كل نما تدل ردوك عمل في عمل إسا عمل دو سواجي جسا عمل كهو دخلت الجنة ستخل الجنة عمل من الوحيد دينا معلومة كل نبي على عمل مؤمن هو ایمان ہو سکن نبی رسم دے کی دل دسی ادنی کی ماں مومن ایمان کلمہ نہ دویا سکن جی ایمان نہ بغیر ہو امان متبر لے دی لیکن دیرے کی امان متبر ہو گا ماں تا امان رو سیا جیسا امان کو جنہ طرف سیا نمانا تا مومن ہو جی مومن ہو لحاظ سوال دا پر ہو جب اعتراض کو لے کہ لحاظ نبی علیہ السلام دے سنی دا یہ توحید حکم نہ دکڑے اگر نہیں کیوں تو فرمی یہ تب کو دلو مولا تسری حالان کی دیتا خود توحید حکم اول کو کارو پیغمبر علیہ السلام نے توحید شہادتین ذکر میری نکو دادا دا اعتراض آگے نبی یوں جواب داؤ گی جدہ مسلمان ہو جو مسلمان ہو ضرورت نہ ہو جدہ جا دے کلمہ دے شہادت ایو دے صورت دے دے من چوک دے فدل لنی آلہ عمل بات رہی نمائی ہوگا پوچھا بنی عمل بنی ایسا عمل تو چوہ جزا عمل کو نخط دو جن دینا بات رہی بل امام بخاری رہی مہو اللہ ہم دیتا ترجیح کری دا اغیلی دی جی دا سمائے راگ لو نو سکوئی فرمی لو مازا فرس اللہ علیہ کم یو شیئر اللہ پر پرس کرے دینا تا پتہ والے گی دنی گورا ایمانی ہوں دکھئے جی مفا مازا فرد اللہ والے جی مومن ادو سینو جاتا سکتا البتا دا ورستو یو دا ذکر کردی دی لا تشرک بھی شیئا تا یہ بدد وکا او شیر ما کوا نو نفی دی شیر کی کرے دا چی شیر میں بزری ہوتا او شرک کی بزری ہوئی توحید خود کو خود راو نو توحید از بار او نفی دی شرک دیور تا کڑی دا پا طریقی دی تکید دا بطوری تکید دا و نو دا مسلمان یو جواب تو ایم جواب دادا کہ بالفرض دا سلائے مسلمان نشی نو توحید او شہادتین اس امنن ہو دا ذکر کری دی زکاہ ہو دوئی فرمیر ترک دو اللہ ولا تشری بھی کہ خدای عبادت کا وقت شریک پر سرما چڑا ہوا سہیل خبر ادا جیدی کتنے رہا توحید ہے تبی دی شرکی ہوگی او دی خدای عبادت کا میں ہو دو او نبی دی شرک دا مسترزیم دا توحید ہے نمرا توحید یو اللہ پر او عبادت تی اللہ رب العزت وگا نو عبادت تی اللہ رب العزت کہی جو عبادت کتنے رہا خود با خود پاکی شہادت اینا اب کسی نے پر ایدی وجہ نصر آتا نبی ایسا کتا ہو کنو زمنا دیتا در ایمہ توجی چاہدہ کری دیتا جدا سے کی تغبود اللہ عبادت نے مراد عبادت کامل دا او عبادت کامل کے تمام شہید برد دی وقت شہادت اینا اقرار بھی شہادت اینا او کا عبادت اینا دا ورسو لا تشرک بالله و تقیم الصلاة المکتوبة و تؤدی الزکاة المفروضة و تصوم رمضان تخصیص بعد التعمیم تخصیص ورد اخو بدولا کی برتم و تخصیص بعد التعمیم چو دو جید کیو بیادا سرائی مسلمان شہادت ہے مسلمان بیادا جی شہادت و توحید دا سمنن پروتا دا بدولا ورد اخو اور یہ عبادت نے عبادت کامل مراد دا اور عبادت کامل تمام اشیاء ہوتا شامل تمام ارکام اور دورس تو جکم ذکر کردی تھی تخصیص بعد تعمیم بنی جکسا تقبض اللہ مرفو دے ہے تو تقبض اللہ کی منظر ہوئے تھا اقبض اللہ خبر بمانا انشاءاللہ اقبض اللہ خدا ہے بنی
ಅವ ಯಾರಾದ್ರೆ ಅನ್ ಮುಖಾಂತರ ಅಂತ ಹೋದಲ್ಲ ಹೌದ ಅನ್ ಮೊದಲೇ ಜಗತ್ತಿ ಬಿದ್ದವಿ ಮಸ್ತರಿ ಕರೆ ಖಬರ್ ಜಿ ಮುಖ್ಯತಾ ಮೌಸಮಿ ವಾಯ್ ವಾದ ತುರಾಯ ಮದತ್ ಯಾರ ವಾದಮ್ ಶಿರ್ಕಿ ಬಿ ಅವನ್ನೇ ದರ್ಶನ ಕೋದ ಯಾರ ಮದತ್ ಉದಯ ಬಿ ಯೋಸಿ ಮುಸ್ತರ ಬಸ್ನಾ ಅಪಲ್ ಕವಾ ಇಬಾದತ್ ಕಿ ಖುದೈ ಅವನ್ನೇ ಬಿ ದಿಶಿ ತುಮ ಜನತ ತಲಾಶ ಗೋಡ ತಕ್ಕಿ ಸಿ ತಾಮುದುಲ್ಲಾ ઓબુદુલ્લાહ તે બદતે ખુદે કોરા દુસરી પેશે ઓ શરીક પર છોડો જલા સરીક છે અવલ કે મોવાત મુકરા અન મક્તુબ અગન મુતે ઓ ફરસીદા બતવદી ઝકાત કુફર ઝવત કવા ઝકાત ફરસી બત સુપરમ સાન ઓર રમસાન ઓજીલા સવાલ પેદા કે આજ બદલ દેસે કરના શું પાસ બોલ મો તો ખબર કરી કે આજ બદે સમાને કે ફરસીયત નો રહે ફરજે દે દીદી વજન સે કને બે તસ્કરાયમ ਰਹਿਮ ਤੇ ਉਹ ਕੀ ਹੈ ਜਿਨਾਂ ਨਾ ਫਰਜ਼ੀਅਤ ਰਖ ਲਿਓ ਹਜ ਸੀ ਕਰਵੇ ਨਾ ਕੋ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਤ ਵ ਸਲਮ ਹਕੀਮ ਜ਼ਾਤ ਹੋ ਚੁੱਕ ਗਿਆ ਸੜੀ ਬਣੀ ਹਜ ਫਰਜ਼ ਨਾ ਹੋ ਸਕਦਾ ਗਰੀਬ ਹਜਾਰ ਗਲੇ ਗਰੀਬ ਨੂੰ ਫਰਜ਼ ਦਾ ਅੱਜ ਕੋ ਫਰਜ਼ ਦਾ ਰਹਿ ਗਏ ਬੈਨ ਉਹ ਨੇ ਹਜਤ ਤੋਂ ਅਗਰ ਤੇ ਕਿ ਨਬੀ ਸੱਤ ਕਦੇ ਜੇ ਬਸਕਾ ਅਗਾ ਤੋ ਦਸਿਕਰ ਇਹ ਜੇ ਜ਼ਕਾਤ ਦੇ ਦਸਿਕਰ ਜੇ ਕਲ ਕਲ ਸ਼ਰੀ ਸਰਾ ਦਮਰ ਪੈਸੇ ਦੀ ਜ਼ਕਾਤ ਫਰਜ਼ ਕੀ ਜੀ ਲੇਕਿਨ ਦਮਰ ਪੈਸੇ ਦੇ ਵਿੱਚ ਹਜ ਕੋ ਫਰਜ਼ ਤਮਰ ਪੈਸੇ ਉਸ ਰਵੀ ਬਸਤ ਤੋਂ ਸਵਾ ਤੇ ਰਮ ਮਿਕਦਾਰ ਜੇ ਜ਼ਰ ਜ਼ਕਾਤ ਤਮਨੇ ਫਰਜ਼ ਕੀ ਦੋ ਲੇਕਿਨ ਹੱਕ ਮੇ ਤਮਰ ਪੈਸੇ ਨਾ ਕਿਦਰ ਜਗ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਤ ਵਸਲਮ ਜ਼ਕਾਤ ਜ਼ਿਕਰ ਹਜੀ ਜ਼ਿਕਰ ਕਾਲਾ ਅਸਲੀ ਕੋਈ ਵਲਜ਼ੀ ਨਫਸੀ ਬਿਯਦੀ ਕਸਮ ਦੀ ਬਗਜ਼ਤ ਕੀ ਬਾਰੂਦ ਹੈ ਰਬ ਕਬਜ਼ੇ ਕੀ ਦਾ ਲਾ ਅਜ਼ੀਦ ਵਲਾ ਹਾਜ਼ਰ ਸ਼ੈਅਨ ਵਲਾ ਅਨ ਕੁਸ਼ਮੇਨਾ ਜ਼ਿਆਦਤ ਬਨਾ ਕਉ ਅਲਾ ਹਾਜ਼ਰ ਬਦਰੀ ਮਸਕੂਨ ਮਸਕੂਨ ਜਿਸੂ ਮਤ ਅਲਾਜ਼ਾ ਬਦਰੀ ਮਸਕੂਰ ਔਰ ਸ਼ੇਉਦੀ ਚੇ ਬਲ ਅਰ ਕੁਸ਼ਮੇਨ ਔਰ ਨਾ ਕੋ ਕਮਵਾਲੇ ਕੋ ਮੇਂ ਮੁਦ ਦੀ ਮਸਕੂਰ ਨਾ ਤੇ ਲੋ ਕੋ ਬੋਲੇ ਨਾ ਕੋ ਦੇ ਮੁਝੇ ਮੇਰੇ ਜ਼ੇਰ ਇਸ਼ਕਾਲ ਦਾ ਜਿੱਦਾਂ ਜੁਮਲਾ ਜਿੱਦਾਂ ਹੋਏ ਨਾ ਜਿਸੇ ਕੋ ਸਿਤਵਾਲੇ ਨਾ ਕੋ ਸਭ ਕੋ ਵਾਲੇ ਬਦੇ ਕਮੀਆਂ ਬਈ ਦੀ ਪਰ ਦਾ ਅਦਮ ਨਕਸ ਮੁਤੀਕ ਦਾ ਦਖਲ ਹੋ ਲੇਕਿਨ ਅਦਮ ਇਸੇ ਦੇ ਦਖਲ ਸੜੀ ਮਕਸਦ ਪੁੱਛੋ ਉਹ ਜਿਸੋ ਦੁਖੂਰ ਜਨਤ ਹੈ ਇੰਦੇ ਸੇਮਲੋ ਗੜੀ ਜਨਤ ਹੈ ਨੂਸ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਮ ਦਾ ਅਮਾਲ ਉਸੀ ਉਸਦੀ ਕੀ ਨੁਕਸਾਨ ਨਾ ਕਵਲ ਇਦਨ ਕਮੀ ਬਈ ਜ਼ਰੀਆ ਦਾ ਲੇਕਿਨ ਜ਼ਿਆਦਤ ਨਾ ਕਵਲ ਦਾ ਹੁਦੀ ਕਮੀ ਬਈ ਜ਼ਰੀਆ ਦਾ ਜ਼ਿਆਦਤ ਖੁਦੀ ਹੋ ਕੀ ਯਾਦ ਉਸ ਮੇਰੇ ਬਦਲ ਕੋਈ ਕੋਈ ਨਫਰੂ ਨਦੀ ਉਸੀ ਉਸੀ ਨਫਰੀ ਦੀ ਹੋਣਾ ਨਹੀਂ ਸਦਕੇ ਦੀ ਵੀ ਕੀ ਨਫੀ ਦੀ ਨੁਕਸਾਨ ਠੀਕ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਕਮੀ ਬਈ ਜ਼ਰੀਆ ਦਾ ਨਫੀ ਦੀ ਜ਼ਿਆਦਤ ਕਮੀ ਬਈ ਜ਼ਰੀਆ ਹਰਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਜਿਹਦਾ ਚੁੱਕ ਲੈਦੇ ਇੱਥੇ ਦੇ ਪਰੇ ਅਖਬਰ ਸਾਹਿਬ ਦੀ ਕਮੀ ਬਈ ਅਗਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹਾਦ ਨੂੰ ਕਿਹਾ ਯਾਦ ਕਰਾਂ ਬਸ ਲਾ ਅਜ਼ੀਦੁ ਅਲਾ ਹਾਜ਼ਾ ਸ਼ੈਅਨ ਵਲਾ ਅਨ ਕੁਸ਼ਮੇਨੋ ਦਾ ਸੜਾਈ ਜੁ ਕੀ ਅਖਬਰ ਕਮੀ ਨਾ ਰਗ ਲਿਓ ਬਰੇ ਕਮੀ ਨਾ ਰਗ ਲਿਓ ਮਸ਼ਰੂ ਇਬਨ ਮੁਤਫਿਕ ਯਾ ਲਕੀਦ ਇਬਨ ਸਬਰਾ ਯਾ ਸਮਾਮ ਇਬਨ ਸਗਲਬਾ ਦਰਖ ਭਲੇ ਕਬਲੇ ਮਸ਼ਰੂ ਨਦਵੇ ਇਤਿਆਰ ਜੀ ਉਹ ਤਬਲੀਗ ਕੀ ਮੁਸਬ ਕੋ ਤੇ ਮਿਕਦਾਰ ਬਨੇ ਜ਼ਿਆਦਤ ਤਮ ਨਾ ਕਹੋ ਮਦੀਨਾ ਬ ਕਮ ਵਾਲੇ ਆਪ ਨਾ ਕਹੋ ਬ ਤਬਲੀਗ ਬ ਦਗ ਖਬਰ ਕੋ ਹੋ ਜ਼ਬ ਲਾ ਅਜ਼ੀਦ ਵਲਾਦਾ ਜ਼ਿਆਦਤ ਵਾਲੇ ਬਨ ਕਹੋ ਬ ਮਿਕਦਾਰ ਬਨੇ ਇਚ ਹੈ ਬਤਲੀ ਕੀ ਫੀ ਤਬਲੀਗ ਇਲ ਕੋ ਵਲਾ ਅਨ ਕੁਸਮੇਨ ਕਮ ਵਾਲੇ ਬਨ ਕਹੋ ਦੀਦੀਨਾ ਬ ਤਾਲੀਮ ਦੇ ਕੋ ਕੀ ਕੋਮ ਤਾਲੀਮ ਔਰ ਤਬਲੀਗ ਕੀ ਬਦੀਨ ਸਿਆਤ ਤਮ ਨਾ ਕਮ ਕਮ ਵਾਲੇ ਸਭ ਸੇ ਖਬਰ ਹੈ ਯਵਤ ਹੋ ਜੀ ਗਿਆਵਤ ਹੋ ਜੀ ਦਾ ਜਿਲਾ ਅਜ਼ੀਦ ਅਲਾ ਹਾਜ਼ਾ ਸ਼ੈਅਨ ਵਲਾ ਅਨ ਕੁਸੋ ਸਬੁਨ ਸਿਹਤ ਵਾਲੇ ਕੋ ਪਸਵਾਲ ਕੀ ਸਿਹਤ ਵਾਲੇ ਕੋ ਨ ਕੋ ਪਸਵਾਲ ਕੀ ਬਦੀ ਮਿਕਦਾਰ ਬਣੀ ਇੱਛੇ ਬਦੀ ਮਿਕਦਾਰ ਨ ਕੋ ਸਬ ਪਸਵਾਲ ਕੀ ਸਿਹਤ ਵਾਲੇ ਨ ਕੋ ਵਲਾ ਅਨ ਕੁਸੋ ਮੈਨ ਹੋ ਔਰ ਸਬ ਕਮ ਵਾਲੇ ਨ ਕੋ ਜਿੱਤਗੀ ਮਿਕਦਾਰ ਨ ਕੋ ਅਮਲ ਕੀ ਬਦੀ ਕੋ ਸਵਾਲ ਜਵਾਬ ਨਾ ਮੇਰਾ ਉਸ ਅਮਲ ਕੀ ਉਸ ਕਮਾਈ ਨਾ ਜ਼ਿਆਦਤ ਕੇ ਸਵਾਲ ਨਾ ਕਹੋ ਕਮ ਵਾਲੇ ਫਿਰ ਅਮਲ ਨਾ ਤੁਸੀਂ ਬਮਾ ਨਹੀਂ ਲਾ ਜ਼ੀਦ ਅਲਾ ਹਾਜ਼ਾ ਸੇ ਤੁਹਾਲੇ ਫਿਰ ਨਾ ਕਹੋ ਬਦ ਮਿਕਦਾਰ ਇਚ ਹੈ ਫਿਰ ਸਵਾਲ ਬਸ ਸਵਾਲ ਕੁਛ ਕੋ ਮੁਕਰ ਦਾ ਕਫੀ ਦਾ ਜੇ ਰਜ਼ਾ ਤੁਹਾਲੇ ਸਵਾਲ ਕੀ ਨਾ ਕਹੋ ਬਲਾ ਅਨ ਕੋ ਸੋ ਮੈਨੂੰ ਉਹ ਕਮ ਵਾਲੇ ਫਿਰ ਨਾ ਕਹੋ ਜੇ ਮਿਕਦਾਰ ਨਾ ਅਮਲ ਕੀ ਬਦਾ ਕਮ ਵਾਲਾ ਬਦੀ ਪੂਰਾ ਪੂਰਾ ਅਮਲ ਕੋ ਫਿਰ
دریم توجی دا چې لا ازیدو ولا انقصو زیادت منکو پتی مقدار کی چھے کمائے منکو پتی مقدار نا من تلکائی نفس من نظام در اپنا بگی جی بخر چا لگا تزیاد کو سکا ہو تزید والے کو نکب والے من تلکائی اگر نبی علیہ السلام نگا فرض مزید ما کانا آن ابدلو من تلکائی نفس اور اسی بلدی بات پر عزت تبدیل دی قرآن دورا جاتا دیو جو قرآن بدل گا دا شرک والا پاس تک بس نبی علیہ السلام دا سی نازل کر بدل دے مانا دارو کہ سب بدل دے کو کم والے نکو زیدوانے نکو مجھے مقدار کیچے کم والے نکو ادھے مقدار نا من تر کا نفس درے دو سلو رم دا جدا محوری بنے بنا دا کیا بنا دا وہ محوری تجھے کہلے دکاندار تبیر جی کپڑے خریدیں تھے دکاندار ہوئے کہ رجلے بازار ہوگی بنی شک تو ہوتا ہے کہ رجلے گزارا ہو تو آگر امرا جو بورے جنہا سبیتا تھی نہ کھا پاتا نہ دینا سیاتا تھا تو مقصد اصل نفی دی نقصان نفی دی زیادہ انزیت فاس ہے ضرور بھی ہوتے میں گردے بودورا سو خونے تھا لہرہ خبر دکا ہوتا ہوتا ہے جیسے کہ کئی محاورہ دکا دا پتے بنے چی نفی دی نقصان سارا نفی دی زیادہ ذکر گئی دینا کم آنا دا دینا سیادہ دا نو دا پا محوری حمل دا یہ رجی بدی مقدار پر زیادہ دکھو نبنو مقصد اس لئے نقصان کو نکو وہ دا نفی دی زیادہ دیو سر ذکر کری بدی اور محورہ محوری حمل ضرور تو جی پھر زمہ تو جی بدا بیان کیا جی دلتے کہ مقصد حسن نام کمال دعا اتنا کنی آنا کمال کنیا دا دی کمال دعا مانا ہے دارے ہوئے تھے کہ نبو کموالے کو جدوالے کو مدہ مقدار اور نبو کموالے کو جدہ مقدار نا مانا ہے تھے کہ پورا پورا اطاعت بیتا دی قول کو نبی علیہ السلام بس پورا ہی تھے تیل کمر سورت کم سبن کامل مدہ بیا بیریزی میں کسے دیا دی لیکن اللہ نے بیریزی دی مقدار نہ سیدوار ہے لکھا وہ نقصان چیزی کی سیدوار کیا دیجئے کہ نا علم مولا ارکر اکتا سڑے روان شو قال نبی صلی اللہ علیہ وسلم نیسا مبر میں من سر رو آگا سو چیز تا خوشیر گئی آئین سورا ایلا رجلے جو گوری و سڑی تا من اہل جنہ تی اہل جنہ فلیان سور ایلا حاضا بیت نظر دیو کی ایلا حاضا تا سڑی تا سڑی تا اس نبی علیہ السلام دس سڑی مبرے کی دا خبر اصلا بھی ہو گئی دا جنتی دا دا خبر اصلا بھی ہو گئی شاہ زبا بھی جنتی ہو گئی دا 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 وہی سر پیغمبر اصلا بھی وہی سر پیغمبر علیہ السلام دا خبر اصلا بھی ہو گئی دا سڑی جنتی دا کہ میں غیر پیغمبر علیہ السلام دا نو مانا رہو گئے دلہ کہ نبی علیہ السلام تو وہی بنی دا معلوم ہوا چھے نصر محمود العقبت دا او معمول العقبت دا یہ دا انجام بہترین دا او یہ دا والا انجام محفوظ دا وہی بنی مرشعی ہوا سکے نبی علیہ السلام یہ دا مبارکی دا خبر ہوگا لگا چھے جنتی دا رحمت اوجی دادا جی اصل نا دا جی ویر جی دین ابو زیادت نکو دین ابو کموالے نکو نو مقصد داو چی کمالی اتغاد کو حضور دیتا کو نبی علیہ السلام اوپر بیر جو چی کمالی اتغاد پیغمبر گئی جنی تھی دی جملی نا نبی علیہ السلام پانو بگتا چی اخیرے جو کی بہو چی کمالی اتغاد سبو حضور دیتا کو حضور دی پیغمبر کمالی اتغاد کو انتے ہوئی آگا جنتی ہوئی سکر نبی علیہ السلام اوپر چی پوچھا ویر گئی دیتا ایسے جنتی اوپر مجھے تھے دل بڑھتے ہیں مجھے اوپر سیئے مطلب پکونا لئے دارے ویر امام بخاری امام مسلم گھڑا نکر کرے دا چل وعن سفیان ابن عبداللہ تغفی قال قال قلتا یا رسول اللہ یا رسول اللہ اکنی اسلام قول اللہ اسحر وعن اللہ بعد اکس